الجاليه الجزائريه، وشفنا واش دار البدعو زغماتي بالقاسم الزغماتي، وسمعنا واش قال فعليا الناطق الرسمي للحكومه الجزائريه عمر بن حيبر. قال باللي هذا القانون يبغى يقلع الجنسيه الجزائريه، الجاليه الجزائريه، يحترم اتفاقيات الدوليه. يا سي بالحيبر ما تحشمش على روحك، ماشي انت راجل قانوني، هذاك دكتور في القانون، وقريت المقالات اللي كنت تدير فيهم في الثمانينات في التسعينات، والناس كانوا يحترموك. بل في اندونيسيا كان وقت كانت عندك نظرة بالنسبة يعني الإسلام في اندونيسيا، بس باللي دخلت الحكومة مش عارف واش صرا لك، مش عارف قلعوا لك لافيش ولا لا كارت سيم ولا مش عارف. ما تحشمش على روحك شوية، ما تحشمش على روحك وترتب روحك شويه، وبركه ما تخلط في الوطنيه الجزائريه وتقسم الشعب الجزائري بين الشعب اللي راه ساكن في 58 ولايه والشعب اللي راه في الخارج. C'est bien d'avoir des ambitions politiques, mais pas sur le dos de la préservation de l'identité algérienne, de la préservation de la nationalité algérienne, et sur le dos de la fragmentation de la nationalité algérienne entre ceux qui vivent en Algérie et ceux qui vivent à l'étranger. أنا بالي بلي قريت في باريس، دونك نهضر معاك بالفرنساوية. C'est honteux ce que vous êtes en train de faire. J'ai lu votre dernière déclaration où vous dites que l'avant-projet portant sur le retrait de la nationalité algérienne à des membres de la diaspora algérienne qui porterait atteinte à la sécurité nationale, cet avant-projet respecte les conventions internationales. C'est totalement faux et vous le savez. Vous savez que vous méritez d'être destitué immédiatement de votre poste au niveau du gouvernement algérien. Car c'est scandaleux ce que vous faites. Scandaleux. وتقولها لك باللغه الفرنسيه اللي تعرفها واللي تعلمت القانون في باريس. عيب عليك، حشومه عليك واش راك دير يا ناطق الرسمي للحكومه الجزائريه. ما تحشمش على روحك. Il n'y a personne dans ce pays pour vous limoger. Il n'y a personne dans son pays pour vous rappeler à l'ordre. Il n'y a personne au niveau de l'institution militaire algérienne pour vous dire que vous avez franchi la ligne rouge. ما تحشمش على روحك. تهدر هذا الهضره في الجزائر، بلاد الشهداء ربي يرحمهم اللي ماتوا بهذا البلاد تستهل الاعلام، وبهذا البلاد تستهل الجنسيه الجزائريه، وبغيت تقلع الجنسيه الجزائريه. Je vous le dis à haute voix pour vous dire que vous avez franchi la ligne rouge. Et j'espère qu'au plus haut niveau de l'État, il y aura des gens suffisamment nationalistes, wataniyin, bah يقولوا لكم برا. بنخلي البدعو بالقاسم زغباتي ولا معيط له ناطق الرسمي تاع الحكومه الجزائريه سي عمر بن حيبر يحاولوا يقولوا جنسيه جزائريه. الجزائريين راهم ساكنين في الخارج على جال بوبليكاسيون فيسبوك ولا يوتيوب، هذه قلعوها من راس تاعكم. جامي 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 جو فو بارل ان طونك سيتويان الجزائريين نخلي اي واحد يبس الجنسيه الجزائريه، اي جزائري واي جزائريه اللي راهم ساكنين في الخارج. فهموا مليح وسمعوا مليح والحرف نعرفوا، دونك تقدروا تدخلوني جي اوكان بروبليم. Et je vous poursuivrai partout au niveau des instances internationales ودخلوا الحبس. على بالكم دخلوا الحبس. Et vous le savez بلي on peut vous faire condamner par les instances internationales.
pour violation d'un droit souverain à la nationalité. On n'a pas le droit de retirer la nationalité algérienne à un citoyen qui ne possède qu'une seule nationalité. Et vous le savez. Donc, هذا الشانتاج راكم ديروا فيه اقلعوا من الراس تاعكم. والحمد لله